اڙي هي ته بيلدار آ، وڃي ملانس مانجي ٻني تي پاڻي ڇو نٿو چڙهي، مانجي واٽر ڇا کان سڪل آ. السلام عليڪم. وعليڪم السلام وڏيرا، خوش آن ٻيو خير؟ خير بيلدار. بيلدار اڄ اسان جو هڪڙو ڪم ڪجانء يار، منهنجي واٽر تي پاڻي نٿو چڙهي، مهرباني ڪر. ڀوتار سائين ڏسو ته پاڻي مٿي کان کوٽ آ، پاڻي آهي ئي ڪونه ته توهان جي واٽ مان ڪاٿئون چڙهندو؟ بابل تون آهين ته پاڻي جي کوٽ ڪاڏانهن آ؟ ڇا جي پاڻي جي کوٽ آ؟ ٻه واٽر ٻڌي اسان جو واٽر هلاء. نه ڀوتار نه، مٿي کان سختي آ، توهان کي مان جو واٽر بند ڪري توهان کي پاڻي ڏيان ته مون کان به پڇڻ وارو ڪو آهي ناهي؟ اڙي بابل توهان ته آهيو سڄي سال جي آمد تي جڏي وڃي پاڻي تي ٻچڙن کان ڪو ڀاڄي داڄي وٺ، وڃي ڪم ڪر اسان جو وٺ وٺ. توبه سائين توبه، رشوت، الله معاف ڪري توبه ڪر رشوت کئون، ڪونه وٺندو آهيان رشوت. اڙي بيلدار ان کي رشوت نه سمجهه بابا هي تنهنجو ٻوڙ ڀاڄي آ، ٻوڙ ڀاڄي ٻه واٽر بند ڪري ٽي واٽر ۾ پاڻي ڏيندي ڇا ٿيندي، اگر هي نٿو وڍي ته اچي هي ٻيا به وٺ، مال گنج آ، هوتاري کوٽي ناهي وٺ، وٺ بيلدار وٺ بابا وٺ. بابا ڪيو ٿا ته مجبور پر مان رشوت نٿو وٺان پنهنجي هٿن سان توهان جو ڪم ڪري ٿو ڏيان. وو اهو سڀ ڪوٽ ٽنگيل اٿو نه ان ۾ وڃي پئسا رکيو مان باقي هن هٿن سان رشوت نٿو وٺان. وڃو بابا وڃو توهان جو ڪم ڪيان ٿو مان. عجيب بيلدار هيو. ڪوٽ هجي يا هٿ، رشوت ته مڙئي رشوت آ. اڄڪلهه جا بيلدار ڏسو.